بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين ڪراچي مان ڪي ايم سي جي اجلاس دوران مختلف ٺهراء منظور ڪيا ويا حزب الله سربراهه حسن نصرالله کي ڀيٽا پيش ڪئي وئي. سلمان عبدالله مراد جي صدارت هيٺ اجلاس، اسماعيل هانيه ۽ ابراهيم رئيسي کي به ڀيٽا پيش، اجلاس ۾ بلديه عظميٰ جي گاڏين، تيل، پي ايس فليٽ ۽ ڪارپوريشن ڪار جي داخلا جا ٺهراء منظور، مسلمانن جا ٻچا شهيد ٿي رهيا آهن، مسلم ملڪن کي گڏ ٿيڻو پوندو، اهو چوڻ آهي سيد نجمي عالم جو. شهيد بينظير ڀٽو عورتن جي حقن جي ڳالهه ڪندي هئي، پارڪس کي روينيو لاء ڪمرشل نه پر مفت ڪيو وڃي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين ڪي ايم سي جي اجلاس دوران مختلف ٺهراء منظور ڪيا ويا سلمان عبدالله مراد جي صدارت هيٺ اجلاس ۾ اسماعيل هانيه ۽ ابراهيم رئيسي کي ڀيٽا پيش ڪئي وئي اجلاس ۾ بلديه عظميٰ جي گاڏين، تيل، پي ايس فليٽ ۽ ڪارپوريشن ڪار جي داخلا جا ٺهراء منظور ڪيا ويا سيد نجمي عالم جو چوڻ آهي ته شهيد بينظير ڀٽو عورتن جي حقن جي ڳالهه ڪندي هئي. تفصيل معلوم ڪنداسين عامر سپرو کان جي ڪهڙا تفصيل آهن آگاهه ڪجو. جي بلڪل مان اوهان کي ٻڌائيندو هلان ته اڄ ڪي ايم سي ڪائونسل جو جيڪو اجلاس آهي ڊپٽي ميئر سلمان عبدالله مراد جي صدارت هيٺ شروع ٿيو اجلاس ۾ ڪي ايم سي آفيس جي پيش امام جي مقرري جي به منظوري ڏني وئي آهي ٻئي طرف مان اوهان کي ٻڌائيندو هلان ته ڊپٽي ميئر سيڪريٽ جي ڪرنٽ انٽري جي اڪائونٽ جي رقم هفتيوار 50,000 کان وڌائي 75,000 ڪئي آهي. هيومن رائٽس مئنيجمينٽ ڊپارٽمينٽ جي به جيڪي فيس آهي اها 30,000 کان وڌائي ڪري 60,000 قرارداد پيش ڪئي وئي جيڪا اڪثريت راء سان منظور ڪئي وئي. ٻئي طرف ويمن اسپورٽس ڪامپليڪس گلشن اقبال جي جيڪي انٽري آهي 3 کان 5 ۽ رات جو 10 وڳي تائين ايگزيڪٽو اسيمبلي استعمال ڪري ڪرڻ جي منظوري پڻ ڏني وئي آهي. سيد نجمي عالم جو چوڻ آهي ته شهيد بينظير ڀٽو هميشه عورتن جي حقن جي ڳالهه ڪئي، گلشن اقبال ۾ قائم جيڪو اسپورٽس ڪامپليڪس آهي ان ۾ عورتن جي لاء مختلف وقتن تي انٽري هوندي ۽ عورتن کي سکيا پڻ ڏني ويندي. اجلاس دوران ڊپٽي ميئر سلمان عبدالله مراد جو چوڻ هيو ته اسان هن شهر جي اسان کي هن شهر جي عوام چونڊيو آهي. هن اهو به چيو ته شهيد حسن نصرالله جي حوالي سان ٺهراء جيڪو پيش ڪيو ويو آهي اسين ڀيٽا پيش ڪيون ٿا حسن نصرالله جي شهادت جيڪي آهي ان جي جيڪي قرارداد آهي متفقه طور سان منظور ڪئي وئي. مان اوهان کي ٻڌائيندو هلان ته اجلاس دوران شهيدن جي قربانين کي پڻ ڀيٽا وارو ٺهراء پيش ڪيو ويو جيڪو اڪثريتي راء سان منظور ڪيو ويو. اجلاس ۾ اسماعيل هانيه جي شهادت تي پڻ جيڪي قرارداد هئي اها به منظور ڪئي وئي. اڄوڪي اجلاس ۾ مختلف جيڪي قراردادون هيون پاڪستان پيپلز پارٽي جي چونڊيل جيڪي نمائندا آهن انهن پاران منظور ڪرايون ويون. ٻئي طرف اجلاس دوران اپوزيشن جيڪي جماعت آهي ان ۽ پيپلز پارٽي وچ ۾ پڻ تون تون مين مين جي ڳالهه ٿي پر ان کان پوء جيڪو آهي بلوچستان ۾ 23 مسافرن کي جيڪو بيدردي سان قتل ڪيو ويو ان جي به قرارداد پيش ڪئي وئي جنهن ۾ اهو ٻڌايو ويو ته مقابلي دوران پاڪ فوج جا جيڪي نوجوان آهن انهن به شهادت حاصل ڪئي انهن لاء زخمين لاء جلد صحتيابي جي دعا پڻ ان قرارداد ۾ پيش ڪئي وئي. وڏي مهرباني عامر ان حوالي سان تفصيلي طور آگاهه ڪرڻ جي لاء.